ڪهڙي غلطي آهي جيڪي دهرائڻ نه چاهيندو ته وري چوندو يار ٻيهر وري اها غلطي ناهي ڪرڻي هاڻ ٿي وئي سو ٿي وئي. ٻيهر پيار نه ڪندس. اڇا نگهت ناز جو ڪهڙو گانو جيڪو توهان کي تمام گهڻو وڻندو آهي؟ نگهت ناز جا سڀ گيت مون کي وڻندا آهن. سڀ وڻندا آهن. ڪهڙو نشو وڌيڪ خطرناڪ آهي عورت جو، پئسي جو يا شراب جو؟ عورت جو. وري منهنجو سوال توهان کي رپيٽ هوندو ته جيڪڏهن توهان وٽ واپس اچڻ چاهي ته ڇا توهان جا دروازا کليل هوندا؟ ڏسو مهمان لاء دروازا هميشه کليل هوندا آهن. دل جا دروازا. هي سي مهمان. دل جا دروازا. دل جا دروازا مشڪل کلن. انهن جون تالن جون چاٻيون درياهه ۾ ويون هليون. توهان جي تڪرار جو سبب ڇا رهيو؟ منهنجو تڪرار ناهي ڪنهن سان. توهان جي سوشل ميڊيا تان کوڙ وڊيوز مون وٽ ڊائونلوڊ پيون آهن توهان ٻنهين بلڪل بلڪل آهن پر شروعات هن ڪئي هن غلط ڳالهايو. هاڻي ڇو نٿا ڪم ڪيو هاڻي ڇو نٿا ڪم ڪيو بٽ. اهي وجهون آهن ڪجهه. ڪهڙيون؟ بس ڪجهه وجهون آهن اهي مان شيئر نه ڪندس. توهان جو جيڪو ٻيو پيار هو سڀن کي خبر آهي ڪنهن کان لڪل آهي ڪو نگت. ان سان محبت ڪيئن ٿي توهان کي؟ پوء هي سلسلو اڳتي ڪيئن وڌيو؟ اڳتي وڌيو ئي نه ته ڇا ڪنداسين. نه وڌيو پر هن جو پيار جو اظهار توهان ٻنهي مان پهريان ڪنهن ڪيو؟ پيار هيو ئي ڪونه ته پيار ڇا جو سائين فنڪار آهي مون کي شاعري ڪرڻي بس. هي البم ۾ هيڏا روڄ راڙا قهر قلندر جا. اڇا هن جو جيڪو گلوڪاري جو فيصلو توهان جو هو يا هن جو پنهنجو هو؟ هن جو پنهنجو هيو منهنجو نه هيو. توهان جي ملاقات ڪٿي ٿي فرسٽ ٽائيم؟ فرسٽ ٽائيم حيدرآباد ۾ ملاقات ٿي. ڪنهن ڪرائي ملاقات اها؟ هن کي ڪو موري جا پنهنجا هن جا جيڪي ميوزيشن وغيره اهي وٺي آيا. اهي وٺي آيا. پوء توهان کي پهرين ئي جهٽڪي ۾ پيار ٿي ويو يا وقفي وقفي سان هلي هلي؟ علحدگي جي وجهه ڪهڙي ٿي؟ توهان کي لڳي ڪونه ٿو ڪو سازش ڪري؟ ڇا توهان کي ايتري ته ظاهري ڳالهه آهي انفارميشن هوندي اطلاعات هوندا ته هو پڇتائي ٿو يا نٿو پڇتائي اهڙي ڪا اطلاع آهي توهان کي؟ نه نه بس جيستائين هن جو نصيب اسان سان هڪڙو ڪم ڪرڻ تائين هيو شاعري فنڪاري تائين هليو وري اسان جي وري پنهنجي دنيا ٿي وئي پنهنجو ٽرينڊ آ.